گوادر کے نوجوانوں کی جانب سے نگر نگر، بستی بستی گھوم کر اونٹوں پر غریب اور نادار بچوں میں ذوق علم پیدا کرنے کے لیے کتابیں تقسیم کیے جا رہے ہیں۔ گوادر کے علم سے محبت رکھنے والے نوجوانوں نے دیہی علاقوں میں علم کے متلاشی نوجوانوں کے علمی پیاس بجھانے کے لیے کیمل لائبریری قائم کر لی۔ کیمل لائبریری منتظمین کی اسماعیل یعقوب، خلیل رحمت، اسما داد اور دیگر کی سربراہی میں نئی تعلیمی سال کے آغاز پر پشکان کے 200 سے زائد غریب اور نادار بچوں میں کورس کی کتابیں تقسیم کی۔ اونٹ پر کتابیں لاد کر بستی بستی، نگر نگر گھوم کر بچوں کو علم کی جانب راغب کرنے کے لیے مفت کتابیں تقسیم کر کے معاشرے میں ذوق علم پیدا کرنے کی کوشش کر رہے ہیں۔ کیمل لائبریری کے منتظمین کا کہنا ہے کہ بلوچستان، خصوصاً گوادر کے دور دراز کے دیہی علاقوں میں علم کی کمی کے باعث پسماندگی اور ناخواندگی نے ڈیرے ڈالے ہوئے ہیں، جس کے باعث ہم دوستوں نے فیصلہ کیا دیہی علاقوں میں علم کی شمع روشن کرنے کے لیے لوگوں میں بیداری پیدا کریں۔ اس کے لیے ہم نے صحرائی جانور اونٹ کو منتخب کیا، جس پر چلتی پھرتی لائبریری کا قیام عمل میں لایا، تاکہ بچے جو اونٹ کو پسند کرتے ہیں، اسی پر ان کو علم کی جانب راغب کریں۔ جو غریب و نادار ہیں، بکس خریدنے ساخت نہیں رکھتے، ان کو مفت کتابیں فراہم کر کے ان میں علم حاصل کرنے کی جستجو پیدا کر کے ان کو اسکول کا راستہ دکھائیں۔ انہوں نے گوادر سٹی نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ السلام علیکم، من اسماعیل یعقوب، کیمل لائبریری کمیٹی ءِ کارمستر۔ انچو شما گندگا ئے کہ مرچی مئے کیمل لائبریری کمیٹی ءِ ورنا اتکگاں پشکوان ءِ بازار ءَ، پشکوان ءِ کش ءُ کرا کہ ہرچ اسکولے بیتا، جو ہما اسکولانی تہا ہما مستحقیں گونڈو بیتگاں، غریب بیتگاں یا کہ آیانی چورا بیتگاں یا انچیں مردم بیتگاں کہ آیانی چک ءُ پت نشائی انت تو آ مثلاً دگہ روزگارے ءُ کارے کت نہ کناں۔ مرچی باندا مئے کرا، مئے علاقہ ءَ نشہ و ہمینچو عامیں کہ انچو من ترا گوشاں دکان ءَ پودنی نہ ملی بائی، بلے نشہ مئے کرا ہمینچو دستیاب انت۔ و ہمے شومیں نشہ ءِ خاطرا بازیں انچیں پت ہستیں کہ آیاں وتی چکانی ہچ سد نیست، وتی چکانی باندات ءِ سد نیست۔ گڑا ما ورناہاں ہمے کوشش کتا، ہمے جہد کتا کہ بھئی اے گونڈو پہ اے چیزا اسکول ءَ چہ دور بئیگا آیاں۔ انچو مارا معلوم کپتا کہ بازیں گونڈوے ہر سال چہ ہمے مسئلہ ءَ وانگا یل دا کہ من کاپی زرت نہ کناں، من قلم زرت نہ کناں، من بستہ زرت نہ کناں، من وانگا یل دیاں۔ ما گوشتگ کہ اے نہ، اے کار چو مہ بی کہ یک گونڈوے پہ یک کاپی ءِ واسطہ وانگا یل بدا، اے یک نہ وشیں گپے۔ اے گپ ما وتی سینگ ءَ سگت نہ کتگ۔ و مرچی ہما گونڈوانی خاطرا ما کاپی، قلم، پنسل، بستہ و دگہ وانگی اوزار کہ ہرچے کہ اسکول ءَ کارمرز باں، ہما آرتگ انت و ما ہما گونڈوانی دستا داتگ انت۔ مرچی ما ہما گونڈوانی دپا چہ ہما کہ بشکند دیتگاں، مئے دل خوش بیتا۔ ما شکریہ ادا کناں کیمل لائبریری کمیٹی ءِ والانی کہ آیاں باز وشیں جہدے کتگ و ہما غریب کہ غریب گونڈو کہ آ کاپی زرت نہ کناں یا کہ اسکول ءِ درستیں آیانی کرا آسائش نیست انت و آیاں آورتگ و ادا سر کتگ انت و کش و کرا ہم سر کنگا انت۔ امیت کناں دیما ہم و انچیں و مرچی مئے کیمل لائبریری کمیٹی ءَ باز شریں کارے کتگ، چہ پشکان ءِ ہما وانوکیں گونڈواں کہ مستحقاں ہستیں، آیانی کرا ہر چیز نیستیں، آیانی کرا وسائل نیستیں، آیانی کرا کتاب و کاپی واسطہ پیسہ نیستیں۔ ایشاں یک باز کمکے کارے کتہ مئے واسطہ، آیانی واسطہ یک بلاہیں جہدے کتہ۔ ایشانی جہد ءِ ہمینچو مطلب تعریف بکاں، ہمینچو تعریف بکاں باز کم ایں۔ و ایشانی جہد ستا کرزی۔ و انشاءاللہ مارا امید ایں کہ اے استیں بیتا، اے کار بیتا، دیما انشاءاللہ گیشتر شرتریں کار ملک ءِ واسطہ کنت۔